23 اپریل، میان استمانی کتابانی روچ۔ وانندگیں بلوچ ورناہاں، مرچیگیں روچ دنیا ءَ کتاب ءِ ارزشت ءُ بستار ءِ میان استمانی روچ زانگ بیت۔ کتاب کہ دنیا ءُ بنی آدم ءِ بن دپتر ءِ پہازوکیں، سما ءُ سنچ ءِ پیداک کنوکیں۔ مرچی کہ دنیا ءَ انچو دیمروئی کتگ، گڑا آئی ءِ بنیاد سائنس ءُ فلسفہ انت کہ مردم ءَ را چہ کتاب ءُ لبزانک ءَ دست کپاں۔ چوش کہ شعور ءِ سرجمیں بنزہ گوں علم ءَ بندوکیں۔ با علم ءُ با سمائیں چاگرد دنیا ءِ گاماں سپر کنگ ءِ تاگت ءَ داراں۔ بے علم ءُ پدمنتگیں چاگرد ءَ ہمک سلکاری رد چاگردیں تب ءُ میلانی روانی ءَ گوں جنزاں۔ اودا نہ سما ءُ سنچے پیداک بوت کاں ءُ نئے کہ چوشیں چاگردے کہ آشوب ءُ بدلی ءِ زکت ءَ بداری۔ ہورکیں ذہناں چہ سازتگیں چاگردے ءِ معلومات بزگی ءُ لگتمالی ءَ ابید دگہ ہچ بوت نہ کن۔ کتاب وانگ ءُ وانینگ پمشکا المی انت کہ چرائی ءَ ہما زانت ءُ سرپدی ودی بیت کہ آئی ءِ بنیاد ءَ مردم وتی جیڑہانی گیش ءُ گیواری ءَ ءُ آسودگی ءَ پہ راہ ءُ در شوہازی۔ پہ لگتمال ءُ پدمنتگیں راجاں علم ءُ آگہی ہمینکس المی انت، انچو کہ جسمی ءَ پہ ساہ، چیا کہ چوشیں راجانی باندات ہما وہد ءَ رکت کن داں وتی پدمنتگی ءُ لگتمالی ءِ روتگاں آژناگ بہ باں ءُ پرایانی دیم ءِ دارگ ءَ پوہ ءُ سرپد بہ باں۔ داں دنیا ءِ آسودگ ءُ زندگیں راجانی بروبری ءَ اوشتات بہ کناں۔ کتاب نہ تہنا اے سنچ ءَ داں راجانی ہزاراں سالی دودمان ءُ بندپتراں وتی تاکانی بہر باں ءُ آیاں پہ دائمی ابدمان کن۔ کتاب دوستیں نودربراں، ہمک سال 23 اپریل ءَ دنیا ءَ میان استمانی کتابانی روچ دارگ بیت۔ اے روچ جہانی لبزانک ءِ چیدگی بندپترے کہ اے روچ ءَ مزن نامیں نبشتہ کار ولیم شیکسپیئر، میگوئل ڈے انکا گارسیلاسو ڈیا چہ دنیا ءَ سپر کتگ۔ اے روچ 1995 ءَ United nations educational scientific culture organization ءِ جنرل کانفرنس ءَ کتابانی روچ نامینگ بیت ءُ کاپی رائٹ ءِ فیصلہ زورگ بیت کہ ہر نبشتہ کار ءَ وتی نبشتگینانی مزد برسی۔ اے روچ ءِ نامینگ ءِ مقصد جہانی لبزانک، نبشتہ کار ءُ کتاب وانوکانی گیر آرگ بیت۔ دنیا ءِ سداں ملکاں گیش اے روچ دارگ بیت کہ آ وتی لبزانک ءُ نبشتہ کارانی کاراں یات کناں ءُ پہ آیانی ستا ءُ توسیپ ءَ جتائیں مراگاہ ءُ مراگش اڈ دیاں۔ دنیا ءَ اولی برا اے روچ 23 اپریل 1930 ءَ برجم دارگ بوتہ ءُ پدا 1995 ءَ اے روچ چہ یونیسکو ءِ نیمگ ءَ جہانی روچ ءِ حساب ءَ دارگ ءِ فیصلہ بیت کہ اے درچ داں روچ ءِ مرچی ءَ برجاہ انت۔ اے روچ ءِ بنکی مول ءُ مراد کتاب ءُ آئی ءِ حق ءُ مزانی ارزشت ءِ سرپدی دیگ انت ءُ کتاب ءِ دود ءَ گامے دیم ءَ برگ انت۔ کاپی رائٹ ءِ کانود ءِ گیشینگ ءِ مستریں مول ءُ مراد نبشتہ کاراں وتی ساچشتانی مز ءُ مستری ءِ دیگ انت ءُ چرے ساچشتاں آیانی مالی راہ ءُ درانی گیشینگ انت۔ دنیا ءِ ایدگہ راجانی وڑا بلوچ اوں ازگاریں لبزانکی واہندے کہ آئی ءِ تہا بلوچ ءِ راجی بندپتر، دودمان، شعر ءُ کسہ بنداں۔ چوشیں ہزاراں نبشتہ کار بلوچ زمین ءَ وتی دلبند ءَ پناہ داتہ کہ آہاں پہ اے سرڈگار ءَ ءُ آئی ءِ مہلوک ءَ دنیا ءُ جہان ءِ لبزانک نبشتہ کتہ۔ گل خان نصیر، سید ظہور شاہ ہاشمی، عطا شاد، اکبر بارکزئی، قندیل صبا دشتیاری، مبارک قاضی ءَ بگر داں مرچی ڈاکٹر فاروق بلوچ، منیر مومن، ساجد حسین ءُ ایدگہ ورنائیں نبشتہ کاراں بیا، کلاں بلوچ ءِ لبزانک پلگارتگ ءُ نوکیں دروشم بکشاتگ کہ آیانی ستا ءُ توسیپ کنگ ءُ وانگ لوٹاں۔ بودناکیں بلوچ ورناہاں، آزمان ءَ سراں آدگہ راج گوں وانگ ءُ زانگاں، پہ بلوچ ءَ مدام گژن ءُ بیماری ایں، چے نبشتہ کناں؟ چہ جہانی آسودگ ءُ ایمنی ءَ گستا، لگتمالی ءُ پدمنتگی ءِ دنزاں گاریں بلوچ راج ءَ را آئی ءِ ورنا ءُ باسمائیں مردم چرے کہرانی زندان ءَ کشت ءُ ایمنیں بانداتے دات کناں۔ پمشکا بلوچ ورناہاں لوٹی کہ آ وتی ہستیں جاور ءُ آیانی توجیل ءَ سرپد بہ باں ءُ وتی شپ ءُ روچاں پہ وانگ ءُ دربرگ ءَ یک بہ کناں۔ گل ءَ وتی ورناہانی سیاسی ءُ باعلم کنگ ءِ ذمہ واری کوپگاں بستہ۔ اے ردا کتابی ءُ علمی چاگردے ٹہینگ ءَ پہ جتائیں مراگش ءُ دیوان اڈ دیگ ءَ ہوار بلوچستان کتاب کاروان ءِ نام ءَ بلوچستان ءِ ہمک کوچگ ءُ میتگاں، شہر ءُ بازاراں کتابانی اسٹال جنگ ءَ ایں۔ داں بلوچ ورنا کتاب ءُ علم ءِ نیمگ ءَ بیایاں، وتی راجی ذمہ داریاں سرپد بہ باں ءُ آیانی سرا بوشتاں۔ گل ءِ ستک ایں کہ راجی ءِ ورنا آئی ءِ دیمروی دیوکاں۔ تنا وہدی راج دیمروی نہ کناں، داں آ باسما ءُ سرپد مہ باں۔ ہمے زانت ءُ سرپدی ءِ سپر ءَ گل ءَ بلوچ ورنا وتی کاروان ءِ مساپر کتگاں کہ آیانی منزل راجی آسودگ ءُ ایمنی ایں۔